اسلام عليڪم حق موجود جيئي سن جيئي لطيف سر سري راڳ ۾ شاهه سائين فرمائي ٿو ته وکر سو وهاء جو پئي پراڻو نه ٿئي وکر سو وهاء جو پئي پراڻو نه ٿئي ويچيندي ولات ۾ ذرو ٿئي نه ضاء ساڪا هڙ هلاء آگهي جنهن جي اڀهين اينداسين سٽوار سمجهاڻي تي. وکر يعني سودو، سامان، وکر سو وهاء، اهڙي ڪنهن سامان جو، اهڙي ڪنهن وڻج جو، اهڙي ڪنهن وکر جو سودو ڪر، جو پئي پراڻو نه ٿئي. جنهن وکر کي تون رکين ته پراڻو نه ٿئي. خراب نه ٿئي، اگر خراب ٿيندو ته توهان کي نقصان ٿيندو. ويچيندي ولات ۾ ذرو ٿئي نه ضاع. سر سري راڳا ته لازمي سامونڊين جي ڳالهه آ. سامونڊين کي چئي ٿو چئي ٿو ته ان وکر کي ولات ۾ ويچيندي ڏورانهين ڏيهه وڪڻندي جيئن ذرو به تنهنجو ضايع نه ٿئي. ساڪا هڙ هلاء، آڳئي جنهن جي اڀهين. هڙ هلائڻ معنيٰ سيڙپ ڪرڻ. تون اهڙي سيڙپ ڪر، آڳئي جنهن جي اڀهين، جنهن جي آڌار تي تون اڀري سگهين، پاڻ ڀرو ٿي سگهين، ترقي ڪري سگهين. سو هن بيت ۾ شاهه سائين اسان کي هڪڙي طرح سان ڪاروبار جي ترغيب ڏني آهي. اگر روحاني راز کي ڏسنداسين ته شاهه سائين چئي ٿو ته دنيا ۾ اهڙا ڪم ڪيو جيڪي جيڪو پئي پراڻو نه ٿئي. جڏهن آخرت ۾ وڃو ته اهي توهان جا عمل صالح توهان جي ڪم اچي سگهن. اهڙو ڪو ڪم ڪيو آگاهي جنهن جي اڀئين جنهن جي آڌار تي توهان جو ڇوٽڪارو ٿي سگهي. اگر سماجي نقطه نظر سان ان بيت کي ڏسنداسين ته شاهه سائين اسان کي اهڙي واپار اهڙي سودي جي ترغيب ٿيا ڏين هدايت ٿا ڪن ته توهان اهڙو سودو اهڙو وکر وٺو جيڪو پئي پراڻو نه ٿئي اگر اسان ايمانداري سان ڪو به وکر وٺي رکنداسين پاڻ وٽ فرض ڪيو هينئر ڪڻڪ لهن پيا اگر اسان پنهنجي ڪڻڪ اسان پنهنجو وکر رکي ڇڏينداسين ته اهو پراڻو نه ٿيندو، خراب نه ٿيندو اگر حفاظت سان رکون. اگر ان کي اسان وڪڻنداسين ته اسان کي جنجهو ناڻو ملندو. ساڪا هڙ هلاء، آگهي جنهن جي اڀئين. اهڙي منصوبابندي ڪريو جنهن جي آڌار تي توهان ترقي جون منزلون طئي ڪري سگهو. سو شاهه سائين جي ان آيت ۽ نصيحت تي عمل ڪندي اسان کي گهرجي ته اسان اهڙو ڪاروبار ڪريون، اهڙو حق حلال جو ڪاروبار ڪريون، جنهن مان اسان کي حق حلال جي روزي به ملي ۽ سٺو ناڻو به ڪمائي سگهون ۽ جنهن مان انسان ذات جي به ڀلائي ٿي سگهي ۽ ان واپار وسيلي اسان پاڻ ڀرا به ٿي سگهون ٿا، پنهنجي گهر، پنهنجي تر، پنهنجي خاندان ۽ پنهنجي وطن جي لاء به اسان ڀلو ڪري سگهون ٿا. جيئي سنڌ، جيئي لطيف، جيئي لطيف سائين جي ٻولي.